بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 6 محرم الحرام، 13 جولائی، 30 آہڑ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ کرے تساں خیر صلا دے نال ہی ہو۔ محرم الحرام دے حوالے دے نال اڄ 6 محرم کوں اہم ڳالھ ہئی، اہم واقعہ ہا محرم الحرام دا۔ جیڑھا سپہ سالار ہا یزیدی لشکر دا، انہیں آ کے اڄ دریائے فرات دے اتے قبضہ کر گھدا۔ سپاہی ٻلہا ݙتونسی کہ اتھوں حضرت امام حسین علیہ السلام اور انہاں دے ساتھی جیڑھے خیمہ زن ہن کربلا دے وچ، انہیں کوں پاݨی نہیں ݙیوݨا۔ پاݨی دی بندش دا آغاز اڄ کنوں ہا۔ محرم الحرام اونویں مصائب دی ہک پوری داستان ہے، لیکن اڄ کل او جیڑھے مصائب ہن، انہاں دے وچ شدت آوݨ شروع تھی ڳئی ہے۔ اساکوں بینگ اے مسلم محرم الحرام دا احترام کرݨا ہے۔ اساکوں اے غم جیڑھا نواسہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے آئے، ایں غم کوں محسوس کریندے ہوئے انہیں ایام دا احترام کرݨا ہے، کیونکہ اے سارے مصائب، اے مشکلات، اے سارا کجھ دین اسلام واسطے ہا۔ جیویں ساکوں ݙسایا کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، لیکن اساں مسلمان ہیسے، کلمہ گو وی ہیسے، اساں اے چیزاں بھلا ݙتن۔ یقین کرو، اساݙے اعمال کنے، اساݙے افعال کنے اے چیزاں جیڑھیاں ہن صاف ظاہر ہن۔ دنیا ہی ݙیہدی ہوسی، دنیا دے جیڑھے دیگر مذاہب ہن، اسلام کنوں متاثر تھی کے جیڑھے اسلام لو تھوڑی جہی توجہ کریندن، جیڑھے ویلے ولا ݙیہدے ہوسن اساݙے اعمال، او ولا پیر پچھوں تے چا کریندن۔ اساں اسلام دے واسطے باعث بدنامی بݨدے ویندوں۔ اساں اسلام دے پھیلاؤ دا ذریعہ کݙہیں بݨݨ دا سوچیا ہی کائنی۔ ہک جامپور تھانہ سٹی دی حدود دے وچ واقعہ تھئے رات، جیڑھا شرمناک ہے۔ نوجوان دے اتے تشدد کیتا ڳئے۔ اے کیا مسئلہ ہے، ایندی تفصیل تہاکوں ساری ݙسینداں، لیکن اوں کنے پہلے اے ہݨ محرم الحرام دے ایام دے وچ اے تھیندا پئے کہ کجھ ساݙے جیڑھے مسلمان بھرا ہن، ظاہر ہے او وی اتھاؤ دے لوگ ہن۔ اساکوں امریکہ یا برطانیہ دے لوگ کائنی پئے لٹیندے، اتھاؤ دے بندے ہن۔ سوشل میڈیا اتے فیک اکاؤنٹس بݨا کے لوگیں کوں لٹ پھر دا سلسلہ جاری ہے۔ میں ویڈیوز دے وچ اکثر تہاکوں ݙسیندا رہ وینداں، اساݙا کم ہے انفارمیشن ݙیوݨ، آگاہی ݙیوݨ، تہاکوں الرٹ کرݨ۔ تساں نہ سجاڳ تھیوو تے ایندے وچ کہیں دا کوئی قصور کائنی۔ اڄ ہݨ سوشل میڈیا دے تھرو پتہ لڳے کہ داجل دے وچ فیک اکاؤنٹ بݨا کے ہک آدمی کوں 5 لکھ روپے دا ٹیکہ لا ݙتا نے۔ میں تہاکوں ݙسایا پچھلے ݙینہہ کہ ہک آدمی دا ایویں فیک اکاؤنٹ بݨا کے بینک دے وچوں 2 لکھ روپیہ او کڈھوا ڳئے۔ ایویں پہلے ہک مرچیں دے وپاری دا ݙسیا ہم، شودے کوں لکھ روپے دی ڈانگ مار ڳئے۔ مطلب ایسے بے شمار واقعات ہن جیڑھے میݙے شاید نالج اچ ہی نہ آندے ہوون۔ تے کیا ہے آخر اے سلسلہ سارا؟ اساں روز کینسے سݨدے بھئی ایویں تھیندا پئے۔ ہݨ حیرت ایں ڳالھ تے آندی ہے کہ بینک اکاؤنٹ دے وچوں پیسے کڈھوا گھنݨ ایزی تے کائنی۔ ہک منیجر کوں او فیک اکاؤنٹ توں آہدے پئن کہ 2 لکھ ساݙے فلانے اکاؤنٹ اچ شفٹ کر ݙے۔ منیجر لیول the آدمی تھوڑا جہاں اوں اکاؤنٹ ہولڈر کنے پچھݨ دی زحمت نہیں پیا کریندا کہ ادا تیں آکھیے پیسے بھیجݨن یا نہیں بھیجݨے۔ پچھے ساݙا اللہ حافظ ہے ادا، ساݙے پڑھے لکھے جیڑھے بھولوں ہوون، انہاں دا کیا کر سڳدے بندہ؟ اے وی ایویں داجل دے which issue آ کہ کوئی وپار والا سلسلہ ہا، کوئی شے گدھی ݙتی ہے نے ہک ٻئے کوں، ہاں سئیں، اے گھنیج ڳئی، پیسے بھیج ݙے۔ پیسے اوں شفٹ کر ݙتن انہاں دے اکاؤنٹ، بعد پتہ لڳے اے تاں او تاں نہیں، اے تاں ٻئے ہن۔ مطلب تھوڑا جہاں ساکوں اپݨے شعور کوں بیدار کرݨ دی ضرورت ہے وے گودا، نہ تے ایویں پچھے لٹیندے رہ ونڄوں۔ تاں میکوں تے اینجھے لوکیں دے نال ہمدردی وی کائنی تھیندی۔ اللہ معاف کرے، اساݙے اتے کہیں جیڑھے کوئی ڈانگ نہ آ پوے، وݙے سیاݨے بݨدوں، لیکن جیڑھے ویلے سختی آوݨی ہوندی ہے، پرلے کوئی ݙا آندے لٹݨ، ٹھڳݨ، فراڈ کرݨ۔ اللہ محفوظ رکھے تہاکوں، اساکوں، ساݙے جیڑھے عقل دے تھوڑے جہے دروازے نا، انہاں کوں اللہ کھول ݙیوے، اساں لٹیجݨ کنے بچ ونڄوں۔ ہݨ میں آندا اوں اصل واقعے والے پاسے۔ ہک تاں سوشل میڈیا تے جیڑھی ڳالھ آوے نا، اساں اوکوں بغیر سوچے سمجھے، تحقیق کیتے، ڄاݨیے کہ اصل مسئلہ کیا ہوسی، اساں شروع تھی ونڄوں۔ میں سوشل میڈیا تے ݙیہدا پیا ہم، دھاڑ دھاڑ ہئی کہ نوجوان دے نال غیر انسانی سلوک تھی ڳئے، ظالم لوگ ولا ویڈیو بݨیندے رہ ڳئن، ولا اونکوں مشتہر کیتے نے۔ اوہا ویڈیو جیڑھے ویلے وائرل تھئی ہے، پولیس کنے آئی ہے، پولیس ایکشن کیتے، انہیں بندیاں کوں پکڑے۔ اساکوں سیاق و سباق سمجھے بغیر میں تے سمجھدا کہ کہیں قسم دی تبصرہ آرائی کنے گریز کرݨا چاہیدا ہے۔ شعور دا تقاضا تے ہے کہ اساکوں معاملے دی تہہ تک پہنچݨا چاہیدا ہے۔ میں اکثر آہداں کہ تصویر دا اے رخ جیڑھا نظر آندا پئے، اینکوں ݙیکھݨ دی بجائے اے رخ کوں ݙیکھݨا چاہیدا ہے۔ تساں بعد دے وچ کہیں صحیح نتیجے دے اتے پہنچسو۔ میں پولیس تھانہ سٹی جامپور دے ہک اہلکار نال رابطہ کیتم، ہوں کنے پچھم، ہوں میکوں جیڑھی اے ڳالھ او صحیح ݙسائی ہے، اوندے مطابق اے نوجوان عاشق صاحب ہن، اے درزی دا کم کریندے ہن، کہیں خاتون دے نال آشنائی بݨائی کھڑے ہن، رات دا انہیں کوں ملݨ ویندے پن۔ کݙاں ویندے پن؟ 6 محرم دی رات کوں ملݨ ویندے پن۔ میں پہلے تے اے ݙساواں کہ اے ایسا کم ہے، غیر اخلاقی کم ہے، غیر شرعی کم ہے۔ تساں کہیں دی دھی بھیݨ دے اتے نظر رکھو ہی نہ۔ اے کم جیڑھے ٹھاندن، تہاݙی منکوحہ دے نال ٹھاندن۔ اچھا، ولا ہک غیر اخلاقی کم، ولا او کریندے 6 محرم دی رات کوں پیو۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات ہی تاں ناراض تھیندی ہے۔ ہݨ اے پتہ کائنی تہاݙا تعلق کتنی عرصے کنے قائم ہا، اونکوں اللہ پردے ݙیندا رہ ڳئے، شاید تساں بھلی بندے دے پتر بݨ ونڄو، لیکن او آہدن جیڑھے ویلے اللہ اگھاڑا کریندے نا تہاکوں، پچھے ساریاں سکیماں تہاݙیاں فیل تھی ونڄن۔ اے سائیں ہوری ٹر پئن ملݨ دے واسطے، انہیں دی چار دیواری کوں کراس کیتے نے، ڳئے وی انہیں دی عزت دی چوری کرݨ کھڑے ہن۔ او ولا سجاڳ تھی پئن، انہیں ٻدھ گھدے عاشق ڈھولے کوں، سیکے نے وݙے زور دا۔ سیکݨ دے بعد جیڑھا ہے، انہیں آکھیا تیکوں نہ مریندوں، نہ تیݙا نک کپیندوں، نہ کشا کریندوں۔ ولا جیڑھا ہے انہیں او کپڑے کٹݨ والی قینچی نہیں ہوندی وݙی، اوندے نال اوندے زلفاں کپ سٹن جیڑھے ہن، زلفاں۔ زلفاں ہی رکھی ودے ہن، وݙے سارے وال رکھی ودے ہن۔ انہیں کوں ایویں پکڑ کرہیں او قینچی دے نال کٹے نے۔ ویڈیو میݙے کولوں ہے پئی، لیکن میں او کوئی اخلاقی حوالے دے نال مناسب نہیں سمجھیندا کہ اوندی شناخت، اوندا ناں یا اوندا چہرہ تہاݙے سامݨے گھن کے آواں۔ ویسے او سوشل میڈیا اتے وائرل ہے اور ہوں ویڈیو دے اتے ہی کارروائی تھئی ہے۔ اچھا، ہݨ ویسے ساݙی سوسائٹی دے وچوں جیڑھی غیرت، حمیت ہے، او جیڑھی ہے، او رخصت تھی ڳئی ہے۔ ہݨ اساں ایکوں غیر انسانی آکھوں، کجھ آکھوں، غیر اخلاقی آکھوں، ایں نہ کرݨا چاہیدا۔ یار ݙیکھ یار، بندے دے وال مُن گھدے نے۔ میں ݙساواں کہ دنیا دے وچ ݙو کم ایسے ہن جنہیں دے وچ ایسے کوئی جذبات دے وچ آ کرہیں کم کرݨ دی اجازت ہے، اونکوں مطلب ہے اتنی نامناسب نہیں آکھیا ویندا۔ ہک ہے تہاݙی عزت حرمت دی حفاظت، ݙوجھا ہے تہاݙی مال اور جان دی حفاظت۔ اپݨے رزق حلال کوں بچیندے ہوئے تساں کجھ کر ونڄو تاں اوندے وچ تہاکوں رعایت ملدی ہے اخلاقی طور دے اتے وی۔ اپݨی عزت دی، حرمت دی حفاظت کریندے ہوئے تساں کوئی ایکشن کر ویندو تاں اوندے وچ ہی تہاکوں معاشرہ وی رعایت ݙیندے اور غالباً تہاکوں تہاݙا مذہب وی کجھ رعایت ݙیندا ہوسی۔ ہݨ جیڑھے لوگ پئے آہدن کہ اے غیر انسانی کم ہا سئیں، ݙیکھ سئیں اوندے وال کپ گھدے نے۔ میکوں اے ݙساؤ، جیڑھا کہیں دی چار دیواری دے وچ آیا کھڑے، اوندی عزت کوں نقصان پہنچاوݨ دی نیت دے نال، چادر چار دیواری دا تقدس ہی پامال کیتی کھڑے، ٻیا اونکوں سہرے پواوݨ پھلیں آلے۔ میں مذہبی حوالے دے نال نہ، معاشرتی حوالے دے نال ݙسیندا پیاں۔ تساں آپ اپݨے دل دے وچ تھوڑا جہاں تجزیہ کرو کہ کوئی ایہو جہاں آدمی، اللہ معاف کرے، اساݙی تہاݙی ساریاں دی عزت کوں اللہ محفوظ رکھے، کوئی اگر ایں نیت نال تہاݙی چار دیواری کوں کراس کر تے آئے، تساں اوندے نال کیا کریسو؟ اساں مسلسل عذابیں دا شکار ہوں، اساں مسلسل مفلسی دا شکار ہوں، تنگ دستی دا شکار ہوں، پریشانیاں دا شکار ہوں۔ ولا میں حیران ہاں کہ اساں وجوہات ڈھونڈیندے ودے ہوں، پتہ نہیں یار اللہ کیوں ناراض ہوسی، پتہ نہیں ساݙے رزق دے وچ کیوں اضافہ کائنی، پتہ نہیں اساکوں اے پریشانیاں کݙاں چھڑیسن۔ نہیں چھڑیندیاں۔ جے اساݙے کم کرتوت ایہے رہ ڳئے تاں نہیں چھڑیندیاں اساکوں۔ پہلے تے زنا ہے جیڑھا، اینکوں فنا آکھیا ڳئے، یعنی اے انسان کوں، رزق کوں، عزت کوں فنا کر ݙیندا ہے۔ اے ہک قرض ہے، جیڑھا چیسی او اپݨے اکھیں دے نال ݙیکھ کے مرسی، پہلے نہ مرسی۔ اے ذہن دے وچ سوچ گھدا کرو، کہیں دی عزت دے اتے ہتھ پیندے ویلے نا، ایں چیز کوں ذہن وچ رکھا ہے کہ ادھار ہے، اے واپس کرݨے تساں۔ ولا آہدن ایندے اتے تسیں غیر انسانی رویے دا مظاہرہ کیتے نے، اے نہ کرݨا چاہیدا۔ ٻیا میکوں تساں کمنٹ دے وچ ݙسایا کیا کرن ہا؟ اونکوں پھلیں آلے سہرے پواون ہا، اونکوں شکنجی پلاون ہا، اونکوں آکھن ہا توں ٻہہ دا کھٹڑے دے اتے، تیݙے اولے گھولے تھیندوں، تیکوں بکھ لڳی ودی ہے، تیکوں روٹی کھویندوں، تیکوں ٹھڈا پاݨی پلیندوں یا پیپسی پلیندوں، تیکوں سیون اپ گھن آندوں، اوندے نال کیا کرݨا چاہیدا ہا؟ یار ڳالھ ہے، جیڑھے ویلے اساݙے اعمال اس قسم دے تھی ویسن نا، بعض اوقات اللہ وی تہاݙے عیب رکھݨ چھوڑ ݙیندے۔ حالانکہ رات جیڑھی ہے یا رات دی تاریکی جیڑھی ہے، اے ٻہوں سارے ڳالھیں کوں لکا ویندی ہے، پردہ پوشی تھی ویندی ہے۔ اے میں جیویں پہلے ݙس ڳیاں کہ کوئی پتہ کائنی اے کݙاں دا سلسلہ جاری ہا۔ تساں جیڑھے ویلے 6 محرم دی رات کوں محرم دا ہی احترام تقدس کوں ہک پاسے رکھ کرائیں ایجھے بے غیرتیاں دے اتے نکل پوسو، اللہ تہاکوں اگھاڑت کرویسی، اللہ تہاکوں بے عزت بے حرمت کرویسی۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اوں راہ دے اتے چلاوے جیڑھے راہ تے چل کرائیں اللہ دے انعامات نازل تھئن لوکیں دے اتے۔ اساکوں اوں راہ کنے بچاوے جیڑھے راہ تے چل کرائیں اللہ دا غضب نازل تھیندے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔